أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، خلق السماوات والأرض وجعل الظلمات والنور، وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. ربنا هب لنا من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. ربنا لا تذرنا فردا وأنت خير الوارثين. ربنا اجعلنا ممن يقيم الصلاة ومن ذريتنا ربنا وتقبل دعاء. ربنا هب لنا من أزواجنا وذريتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا هب لنا من الصالحين وآمين يا رب العالمين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. باركس مس حدش درس مالت بارت 2 تحيزة قريبا له إن شاء الله. تيان بعد عيد قبرناين مالتيو نايد حلفة سلسة بارت مغيلان يري بارت 1 أب سلسة مغيلان يري نوح زبالس لدخنت أب سلسة ABC إلى مغيلان يري لو معلت دما بارت 2 كان رينا عندمنتاي خمت خون انتدا تنوح مسئلة بردو و ABC إلنا خن بلاينا مالتي صونا لو معلتي تحسو زربانا انتا خوني حكم الزواج أبسلمنا حكم الزواج انتايو كن رينا مالتي. ما حكم الزواج في شريعة الإسلامية انتايو تحكمي حكمنا مرعى نقرنا حدار مقبار أبسلمنا نزب الحطو حجي تقبعنا خنت انتنا مالتي جن بغد 100 أنا اشتلي قربت لي تعشمو إسماعيل تهبنا نقر يعني في الشختات تهبنا نقر السادماني انتا جيرو ما بأمريكا يونايتد ستيت مالتي إحساء جيرو مالتي statistics جيرو يلوم من يوم اتيوم سبت أسعد أطول عمر يعني أبعد مي أمسي نوح زبالي عد مدلوهم بعلمن يوم إلوم حتيتهم مالتي نزي حتو زي إحساء جيروم لا سلازي انتاي رخيبهم مالتيو دتمرعو سبت حدار دلوهم سبت ويزر سبيت قوينا ود سبعتاي قوينو تيوم عدميوم نوح دبالي لايف سبان ناتهم قربت لي نوح دبالي كابتوم خالوت قوينو رخيبهم مالتيو عكس ناتو دماني كمزي عرب دولو مالتيو المرأة تقصر العمر يولو مالتيو جن إذا سؤال كان مثل بزربانا عرب دولو إمبر اتحقي استاتيكس جرم درخبوسي أبعد ما ناي ود سبعتاي اندحر حدارا لو تخينو اتيا سبيتي عمرناتو تنوحو ونتا على نستيت دماني عمرناتا خا حدار سلدلوا سبعيزي ينوحو له مالتيو إلوم انتاشو مهيبو مالتيو. At the same time دماني حدا سبعي mentally يعني مستقر نخون بناي حنقول ستاشو مالتيو حنقول سلام نخركب دماني اتي زحاشي تريتمنت دولو دماني وعلى نستيتي ود تبعتاي لهم ونفس الكلام نقال نستيت دماء ود تبعتاي استقرار دولو نحنقول تريتمنت نخرخبو حدار دلوم خونو خلو مور استقرار يرخبو تبهيلو سلازي حدار مالت يعني اتي لايف سبان حدا سب سبيت تخون وعلى نستيتي تخون ويود تبعتها يخون
عمرهم قربتلي ينوح لايف سباناتهم قربتلي ينوح إلهم أبيلهم موديهم مالتي سلازي أبت توبيكناتنا خنملس انتاي حكمي ناي مرعى إلنا بسلمنا انتدا كن حتت كنا 4 نقطات 4 حكمتات فقهيا يعني فقهيا 4 حكمتات تمركزا يخونا إلهم مالتي زين 4 زين ببحادي كن بلن كن في السلام كن جمرينا إن شاء الله حجي خبتنا 4 مجمريا يبلو مرعى فرد دخونلو جزية الله يبلو مالتي طبعا فرد خن بالكلنا مالتي هذا سب نحر جيروا فرديا اندحر جيروا ناتو أجري ركم مالتي انت قد يفواد ماني ناتو عقاب يصعبه مالتي مثلا زهر مالتي برير يعني خنسجد كلنا زهر اندحر حدا سب كم تعرف زبالة فرد سلازخانة سجدوا رب أجره بمالتي ورمضان كذلك اندحري قد يفواد ماني عقاب ناتا اللواء ورمضان دحر ديت تصوم كينكا ناتا عقابكا الله تسلز زيا فردئة قد فا يبلكان زيا مرعانا قردماني sometimes obligatory دخونلو ساعتات اللو إلهم مالتي that means يعني دحر تمرعى قد يفكايا سقا اسم خمدقا بركا زنب خمدقا بركا ناتا موضعات دما خد كبالايخا مالتي زيا نمبر 1 نيرا كالأيت دماني مرعى كبهال كله سنة دخونلو ساعتات كا اللو مالتي which means اندحر حدا سب جيروا سنة سلازغانت جيروا أجري يهو رب العالمين اندحري ديقة براخي والحنت يعني مقطعتي دبحال نجر يبلون إلهم زين كلته نمبر 1 بزعبا obligatory لنا يعني فرد خونلو نمبر 2 سنة خونلو نمبر 3 دماني دتصلع له مكروه دخونلو كزيخا አሎ ኢሎም ኣብዚ ግዜ እዚ እቲ ሰብ ድገብራ يعني مكروه ስለ ዝኾነት ናብኡ እንድሕሪ ገዲፍዋ እንድሕር ገዲፍዋ ንዕኡ ኣጅር ኣለዎ ማለት እዩ እንተዳኣ ገይርዋ ድማኒ ወላ ሓንቲ መቕፃዕቲ ዝበሃል የብሉን ኣማላኪን እንተገዲፍዋ ብድበለፀ ኣጅር ይርክብ ማለት እዩ رابعيت دماني حرام دخونلو مرعى نخت مرعو حرام دخونلو جزي خالو إذا سبزي اندحري حرام كلها فليتو انتدع جيروا ربنا سبحانه وتعالى عقاب كور داليو يعني ذنب خمد قبر داليو اندحري قدي فوار ما حرام مخانا فليتو دقا دفع دماني أجري اللو إلهم سلازيز يعني 4 زياتن حجي بالتفاصيل حنت بحنتي خجلتن كجمري إن شاء الله سلازي حجي أبتي explanation كنمل استخينا مع سئية فردي تخون زي مرعازي أسي مع سئية فرد تخون قبل علينا خلبل انت دعخونا ندخوني يخون السب دخوني يخون ودي 7 يخون قال نستيتي انت دعا أبزي ساعات زي physically وفاينانشالي كقلت ألو نخمرعوي كقلت ألو نخمرعو زي أسبيت زي قبل عليو زي 7 زي وإذا سبيت زي أدماني دليت ألو هرفان ألو حدار جيرو قلعت فاميلي نخجبر سلادل يدلو وخيلات سلازلو إذا سبزي نزي سبزي فرد تخون مرعان خمرعو فرد رب العالمين فردي أنا أبو إلنا مالتي مخنياتو اندحري إذا سبزي كقلت نكولو انت دعا خيدو حدار دي قبري انت دعا دي تمرعوي
ኣብ ሓራም ክወድቕ ይኽእል ስለ ዝኾነ ኣብ ዚና ዝበሃል ነገር ክወድቕ ይኽእል ስለ ዝኾነ ነዚ ሰብ እዚ ፈርዲ ትኸውን ኣላ ኦብሊጋተሪ ትኸውን ኣላ ንኽምርዖ። ስለዚ እዚኣ ነገር እዚኣ ምዝገብር እዚ ሰብ እዚ ወይ እዛ ሰበይቲ እዚኣ ኣብቲ ዝለዓለ ደረጃ ናይ እስልምና ኣብኡ ኣትያ ብዙሕ ኣጅሪ ይህልዎም ማለት እዩ። ምክንያቱ እቲ ረቢ ዝፈረደሎም ስራሓት ገይሮም ካብቲ ሕማቕ ነገር ስለ ዝተኸልከሉ ካብቲ ሓራም ዝበሃል ነገር ስለ ዝተኸልከሉ። ኣብ ሱረት አኑር ረበና ስብሓነ ወተዓላ እንታይ ኢሉና? አዑዙ ቢላሂ ሚነ ሸይጣን ረጂም ወአንኪሑ ልአያማ ሚንኩም ወሳሊሒነ ምን ዒባዲኩም ወኢማኢኩም ኢን የኩኑ ፉቀራአ ዩግኒሁም ላሁ ሚን ፈድሊሂ ወላሁ ዋሲዑን ዓሊም ኢሉና። ሕጂ እቲኣ ቃል አልአያማ ትብል እንድሕር ርኢና አያማ ሚንስ ኢሎም ሓደ ሰብኣይ ሰበይቲ ደይብሉ ወይ ከዓ ሓንቲ ጓል ኣንስተይቲ ሰብኣይ ደይብላ ማለት እያ ኢሎም። ኣያማ ማለት ድማኒ ፕሉራል ናይ ኣይም እዩ ኢሎም። ዘይተመርዓወት ወይ ዘይተመርዓወ ሰብኣይ ኣይም ይበሃል። ስለዚ ረበና ስብሓነ ወተዓላ አንኪሑ ክብል ከሎ እዚኣ ዘረባ እዚኣ ቃል እዚኣ ናባና ክትወርድ ኮላ ከም ኦርደር ጌርና ክንወስዳ ኣለና። ከም ኦርደር ከም ሕጊ ከም ላዝም ክትግበር ከም ዘለዋ እያ ወሪዳ ደላ ናባና ማለት እዩ። እዚኣ ከዓኒ ንወዲ ኣይትብል ንጓል ኣንስተይቲ ኣይትብል ንኩሉ እያ ወሪዳ ደላ ማለት እዩ። ንኩሎም እዚኦም ሸባብ ደቅና ንኩላትና ንዓና ነቦታት ነዴታት ንኩላትና እያ ወሪዳ ደላ ከም ኦርደር ኮይና ወሪዳ ኣላ። ኣቦ ጓል ይብል ኣቦ ጓልካ ኣመርዑ ኢዛ ጃአከ ሻቡል ኩፉእ ይብል ማለት እዩ። ወዲ ተባዕታይ ብዲኑን ብንታሽሙኡን ጥዑይ ኮይኑ ዝመፀካ ህዝተይት ኣይትግበር ኣይትጣዓስ ወይ ክልተ ኣይትሕሰብ ዓላጡል ጓልካ ኣመርዑ ይብል። ጓለይ ክትመሃር እንድያ ጓለይ ኣብ ዩኒቨርሲቲ ኣደላ 2-3 ዓመት ተሪፍዋ ኣሎ ብድሕሪኡ ክነመርዕዋ ኢና ምስ ወድአት ኢልካ ኣይተኣጅሎ ነቲ ነገር። ምክንያቱ ኣብዚ እዋን እዚ ኩላህና ንሪኦ ዘለና እዚ ናይ ኮሚኒኬሽን ቴክኖሎጂ ደምፆ ኮሚኒኬሽን ነገራት ብዙሓት ደቂ ኣንስትዮ ንርኢ ኣብቲ ፌስቡክ ይኹን ወይ ኣብ ድኾነ ይኹን ናይ ሓጋት ናይ ኢዕላምያት ኣነ ወዲ ተባዕታይ ይደሊ ኣለኹ ምርዓዊ ይደሊ ኣለኹ ኢላ ኩሉ እቲ ኢንፎርሜሽን ናታ ናይ ነብሳ ናይ ገዛኣ ኩሉ ነገር ተቐምጠሉ ግዜ ኣሎ ይብል ማለት እዩ። ሽኽ እዚ ስጋዕ ኣብዚ ለበል እዚ ስጋዕ ትበፅሕ ኣይትግደፋእ። ሓደ ሰብ ጥዑይ ኮይኑ ምስ ዝመፀካ ኤክስኪዩዝ ኣቕሪብካ ጓለይ ከምዚያ ጓለይ ክትፀንሕ እያ ጓለይ ክትመሃር እያ እንዳበልካ ኣይትፅናሕ። እንታይ ደኣ ጓልካ ኣመርዑ ይብል። ኣት ሴም ታይም ድማኒ ነዚኦም ኣቦታት ደለው ገንዘብ ደለዎም ሃፋትም ኣቦታት ንዓቶም ድማ እዚ ነገር እዚ ድማ ኦርደር እዩ ንዓቶም ከዓኒ። ምክንያቱ እሳቶም ሃፍቶም ስለ ድሪኡ ሓደ ሰብ መፅኡ ምስ ዝምርዓው ክምርዓው ምስ ዝደሊ ጓሎም ክወስድ ምስ ዝደሊ they make it hard for him ሃፍቲ ስለ ዘለዎም ኣብቲ ለበል ናቱ ኣብቲ ለበል ናይ ትቦ ወይ ናይቶም ስድራ ክበፅሕ ኣለዎ ብዝብል ኣተሓሳስባ ነዚ ሻብ እዚ መፅኡ ክምርዓው ምስ ዝደሊ ጓልኩም ሃቡኒ ምስ ዝብሎ ብዙሕ ተጠልባት ይገብርሉ ኣብ ክንዲ ደኽፍፍሉ ብዙሕ ተጠልባት ይገብርሉ። ስለዚ ኣብ እስልምና ንሕና ዋጅብ ዓለና ይብል ከም ኣቦታት መጠን ከም ኣዴታት መጠን ነዚ ነገር እዚ ንኽነቕልለሎም ኣዘርዋይስ እንድሕር ኣበርቲዕናዮ ደቅና ኣብኡ ከለዋ ከይተመርዓዋ ከለዋ ብዙሕ ዓመታት ክሓልፍ እዩ ከይተመርዓወ ግዜ ክኸደን እዩ ይብል ማለት እዩ።
وإن لم تفعلوا تكن فتنة في الأرض بالمالتي. قال رسول الله صلى الله عليه وسلم: يا معشر الشباب من استطاع منكم الباء فليتزوج. يعني باء مينس اتي اكسبنس اتي نفقات اندحر تقولو تخينكا أيها الشاب يعني خلت تدعلك خوينو نخت مرعو تمرعو يبل الرسول عليه الصلاة والسلام. نزيا حدث زيادة ماني سبب نزول نايزا حدث زيا نيرا يبل مالتيو عبد الله ابن مسعود يبل نحنا قايبل شباب نيرنا يبل عبتك زيتي مالتيو والحنتي ديبلنا جنزب يبلنا يعني فقراء نيرنا حنت نقر كنركب دي نخيل قزخ نكفت ويحدار كنقبر دي نخيل نيرنا حتى يبل منبابرنا خماني أم مسجد إنا ندقس نيرنا يبل مالتيو. رسول عليه الصلاة والسلام إلومنا: يا معشر الشباب من استطاع منكم إلوم زي حديث قلسكوا مع وريدا مالتي بتغزيتي زي حديث زي مزيا فإنه أغض للبصر وأحفظ للفرج ومن لم يستطع فعليه بالصيام. إلوم رسول عليه الصلاة والسلام نجيرو من عيب المالتي زمانيو عبد الله بن مسعود. If we go back to Surah An-Nur ayah number 34 تداخلنا دماني انتهي لنا ربنا سبحانه وتعالى ولا تكرهوا فتياتكم على البقاء إن أردنا تحسنا. يبلنا مالتي ربنا سبحانه وتعالى. أبز زين تاين رئي طبعا بالدنيا كله حدا أبو نقالو أب زينا نتودق فورس دقبر أبو فتسيمو يلن مالتي يعني ولا تخفوا أبو نبلو سبحان الله حلفي أبس المنانا فتسيمو نابزينا قالو نخد كيد ددفاف يلن يبل. لكن رأي أسكي إزياء آية زي حجي تغرأكوا آية مالتيو ولا تكرهوا فتياتكم على البقاء إن أردنا تحسنا. تبسي انتاي مالتي أسكي خنريا انتا حدا بو دحاتي متيو ومونزي زحاتي سب بتعمي عقل دا تسبب شرط تاتيبو دحراي دماني أبتي ناي مهر نجر دماني قالي جيرو أبرتيعو انت دعا ريو أبزي زيزي تاخد كبريا زي والعزيئة كل ما عريس متص كل ما دحتي سبي متص اندحر أبوعا كم زجيرو أتصابيبونا تسابت درحو أتخينو جزي حلفي مالتيو مش حدا سبعي ترايخونن بزوحات كم زجيروم كباف دقه كملاسو يوم مالتيو. سلازي دحرناوي حجزي إزياء سب إزياء خد كداديا أنت تكبر دقخ وص تي رب ديفوت وسرح حرامات خد جبر كتعتي عمالتي ومخنياتو تجديدا. سلازي أنت أبو دايركتلي يخون إن دايركتلي يخون نزيا قالك زيا أب حرام تودق أخم دلخا. سلازي زيا آية زيا كم زعينة ترجم دحزالتي عمالتي. سلازي إذا نجارزي ربنا سبحانه وتعالى أي فتوى يو أبدي فتوى رب بدي فتوى خنوع الكلنا ما حرام نجبر علينا مالتي أبزيد ما الترموزي قاني ريكورد قبر دماني رسول عليه الصلاة والسلام دبلون من علي يا علي ثلاثا لا تؤخرها: الصلاة إذا أتت والجنازة إذا حضرت والأيمة إذا جاءها كفؤ.
እዚኣ ነሲሓ ናይ ረሱል ዓለይሂ ሰላቱ ወሰላም ንዓሊ ድበልዎ ሓንቲ ካብዘን ሰለስተ መንሽን ዝተገበራ ናይ መርዓ ነገር ነይራ ማለት እዩ። እንተ ደኣ ሓደ ጥዑይ ሰብ ዲኑ ብፅቡቅ ዝረኣኻዮ ሰብ መፂካ ቋልካ ኣመርዕዎ ትብል ነይራ ማለት እዩ። ኣብዚኣ ሕጂ እንሻአላ ጠጠው ከብል እየ እንሻአላ ክምለሰኩም እየ። ወሰላሙ ዓለይኩም ወረሕመቱላሂ አሰላሙ ዓለይኩም ወረሕመቱላሂ ወበረካቱ። ተመሊሰኩም። ስለዚ እዛ ዝሓለፈት ማለት እዩ መዓስ እዩ ኦብሊጋተሪ ድኸውን መርዓ ንሓደ ወዲ ሰብሲ መዓስ እዩ ፈርዲ ድኸውን ኢልና ተዛሪብና። ሕጂ ድማኒ ኣብታ ካልአይቲ ንቕጣ ድማኒ ዘዋጅ ሙምክን መስኑን ድኾነሉ ግዜ ኣለዎ፣ ሱና ጥራይ ድኾነሉ ግዜ ኣለዎ ማለት እዩ። ኣብዚ ግዜ እዚ በዓል መን እዮም እቲኦም ሰባት እዚኣቶም ሱና ድኾነሎም ማለት እዩ። እሱ ድማ ኩሉ መን መለከ ኡህበተን ሊዘዋጅ ጀሰድየን ወማልየን ወድማ ኣብ ልዕሊኡ ከዓኒ ያኒ እዚኣ ክትርጉማት ኮይነ ኩሉ ዋሕድ ክእለት ዘለዎ ንኽምርዖ ፊዚካሊ ወፋይናንሻሊ ኣብ ልዕሊኡ ድማኒ ትምኒት ዘለዎ ናይ ብሓቂ ድልየት ዘለዎ ገዛ ክኸፍት ሰበይቲ ክትህልዎ ወቆልዑት ክወልድ ወነዚኣቶም ክርቢ ዝኽእል ሰብ ሱና ይኸውን። ንዕኡ ግን ካብቲኣ ዝሓለፈት ፍልይ ድበለት ነገር እዚኣ ትገብራ እንተ ደኣ ተላተ ኮይና እዚ ሰብ እዚ ግን ወላ ሓንቲ ታሽሙ የብሉን ሻቕላ የብሉን ወላ እንተደይ ተመርዓወሲ ኣብ ዚና ክወድቕ እየ ካብ ዚና ኣነ ርሑቕ እየ ኣብ ሕማቕ ኣብ ሓራም ኣይወድቕን እየ ኢሉ ደኣምን ሰብ እንተ ደኣ ኮይኑ ነዚ ሰብ እዚ ሱና ትኾኖላ ማለት እዩ። ያኒ ኣብ ክንዲ ፈርዲ ትኾኖ ሱና እንተገበራ ማእጁር እንተዘይገበራ ድማ ማዓለይሂ ያኒ ወላ ሓንቲ ዘንቢ ነገር ዝበሃል የብሉን። ሕጂ ዑለማ እንታይ ድብል ሕቶ ኣውሪዶም መስለኩም? እሱ ድማ እንታይ ኢሎም መን እዩ እቲ ዝበለፀ ኣጅሪ ዘለዎ ሓደ ሰብ ዝተመርዓወ ድዩ ወይ ከዓ ሓደ ሰብ ኩሉ ግዜ ግዚኡ ኣብ ዒባዳት ንረቢ ክዓብድ 24 ሰዓት ኣብ መስጊድ ከይዱ ኩሉ ግዚኡ ናብዚ ግዜ እዚ ዘሕልፎ ናብዚ ነገር እዚ ዘሕልፎ ኣየናዮም ይሓይሽ ኢሎም ሓቲቶም። እዚ ዒባዳት ክንብል ከለና ጠብዓን ኩሉ እቲ ዒባዳት ብሰላት ይኹን ብፆም ይኹን ብዝኾነ ይኹን ፅቡቕ ነገራት ናብ ረቢ ክበፅሕ ኢልና ንገብሮ እሞ 24 ኣወርስ ኣደይ ኣብዚ ግዜ እዚ ከጥፍኦ እንከሎ እዚ ሰብ ዶ ይሓይሽ ወላ እቲ ዝተመርዓወ ሓዳር ድኸፈተ ሰበይቲ ደላቶ ቆልዑት ደለውዎ ሙምክን ከማነይ እዚ ሰብ እዚ ሰበይቱ ጥራይ ትህሉ ትኸውን ምስኡ ጋና ይወለደ ንኸውን። ስለዚ ኣብዚ ግዜ እዚ መኖም ሓይሽ ዝብል ሕቶ ተሓቲቱ እሱ ድማኒ እቲ መልሲ ከዓኒ እቲ ሓዳር ድኸፈተ ሰብ ብ10 ኢድ ንሱ ይሓይሽ ኣጅርናቱ ካብዚ ሰብ እዚ 24 ኣወርስ ኤደይ ንረቢ ክዓብድ ዝርከብ ደሎ ሓንቲ ካልእ ስራሕ ደይገብር ብጀካዚ እሱ ይሓይሽ ኢሎም ማለት እዩ። ወካልአይቲ ሕቶ ድማኒ ስሚላር ቱዛት ንዓ ዝመሰለት ድማኒ ከዓ ኢሎም ድማኒ እቲ ተመርዓወ ሰብ ዶ ይሓይሽ ወይ ከዓ ጣልብ ልዕልሚ ያኒ ኖውሌጅ ትምህርቲ ክቐስን ዘሕልፎ ዘለዎ ግዚኡ እዚ ሰብ እዚ ዶ ሓይሽ ወይ ከዓ እዚ ተመርዓወ ሰብ ኢሎም ወበርዱ እቲ መልሲ ድማ ኢሎም ገሊኦም ኢሎም እቲ ተመርዓወ ሰብ ይሓይሽ ኢሎም ገሊኦም ድማኒ እቲ ኖውሌጅ ከይዱ ኖውሌጅ ክረክብ ኢሉ ድፅዕር ዘሎ ሰብ ይሓይሽ ኢሎም። ስለዚ ኣብዚ ግዜ እዚ እንተ ዳርኢና ይብሉ ማለት እዮም እዚ ኖውሌጅ ክወስድ ኢሉ ድኸይድ ዘሎ ሰብ ብጀካ ንነፍሱ ጥራይ ዳርጋ መብዛሕትኡ ግዜ ንነፍሱ ጥራይ እዩ ዝጠቅም። ኣማ እቲ ሰብኣይ ተመርዒዩ ቆልዑት ኣምፂኡ ኣብዛ ዱንያ እዚኣ ነዞም ቆልዑት እዚኣቶም ብፅቡቅ ገይሩ ኣዕብዩ ዳሕራይ ዝቆልዓ እዚ የምክን ለዓለላህ ብፅቡቅ ገይሩ እንተዕብይዎ
ኣብቲ ኮሚኒቲ ናቱ ወፂኡ ክንደይ ኣጅር ክንደይ ፅቡቅ ነገራት ንሰብ ክንደይ ጥቕሚ ዘለዎ ነገራት ክገብር ምስ ዝርከብ እዚ ሰብ እዚ ተመርዒዩ ደሎ ደቂ ዝወለደ ብ10 ኢድ ንሱ ይሓይሽ ዝበሉ ዑለማ ከዓ ኣለው። ስለዚ እዚ ሓደ ኣረኣእያ ነይሩ ማለት እዩ። እቲ መርዓ ስጋዕ ክንደይ ጥቕሚ ከም ዘለዎ ኣብ እስልምና ደርእየና እዚአን ክልተ ገሊፅና ኦብሊጌሽን ኢልና ኦብሊጋተሪ ኢልና መይስና ሱነን ዝኾነሉ ሰዓታት ኣሎ ኢልና ካልአይቲ ድማኒ ሳልሰይቲ ድማኒ መርዓ ሓራም ዝኾነሉ ሰዓት ከዓ ኣሎ ኢሎም ድማኒ ከመይ ማለት እዩ ሓራም ዝኾነሉ ሰዓት السادماني قالوا العلماء من أيقن إنه سيؤذي زوجته أو زوجها أو ستؤذي زوجها physically ويكا mentally سو أتي مرعان عؤ حرام يخون مالتي كل يخون مالتي لأن ربنا سبحانه وتعالى انتايبل لإن الله تعالى يقول يا عبادي إني حرمت الظلم على نفسي وجعلته بينكم محرما فلا تظالموا يعني مالت حدا سب انت دعا نفسه فليتو مرعى مزمرعو ساعات نتعلم تعالى الله سبيتي ويكا اتياقو على نستيتي مرعى مستمرعو قزي نتي سبعيد وسداد الله اندحر فيزيكالي يخون ايموشنالي اندحر كتأزيو ويكا أزيا دخل انت دعا خوينو ننحد حدوم اندحر زي سب عايزين سبيتو خازيا أنا أزيا يخيلي بزي تبايناتي يلو دعم من تدعا خوينو ويكا أسا نفس الكلام أبز غزيزي نزياتهم محرم يخون مالتيو حنجي مثلا يبلو حدا سب فيزيكال سيكنس تدعالو قدلت ناي دخونا يخون فيزيكالي حمام درعي حمام تدعالو تخوينو أبز غزيزي زي حمام زي مس حنتو قال نستيتي وي إذا سب زي أدما مس سب أي كوينهم تمارع يوم تدعى تي قبو نايس لمنا من قدي نقر كقبرو انت دعا يقولوا خينهم ننحد حدهم أبز غزيزي إذا سب عايزي حرام نخمرعو وصاها معني حرام نخمرعو وبزح غزي دماني انتاي بحال سدراي موصو نعا خنمرعوه كاينا بزحلنا يعني حدار كبرلنا بردو نزاقوال دما كوم يولوا جن ازيوم ازي سب ازي ويزا سبيت ازيا زي أقوال نستيت ازيا يفولتو يوم نفسهم فولتو يوم حدا نقر حمع نقر عب نفسهم فيزيكالي نزي نقر ازي خقبرو ديخ أولم نقر الله مزفلتو عبز ساعات زي يكون واجب عليهم يعني نو نحنا أنا 5 عينة الصقم علني إلو نخزارب وي إلا نختزارب نتوم فاميلي ناتا ويناتو نخاقنعوهم مخنياتو نعوم كردي لهم حنتي السبعي زقوالا نستيت متسيون نسدرو خارديلو مونزا قوالا نستيت زيا كجوكونا كولو بتدي قبع من قدي كازيا مزجمر زنبي قبرالو ونفس الكلام زي قوالا نستيت زي أدماني كتازيو مستجمر زنبي تقبرالا سلازا أبو خيبة صحت ويا أبو خيبة صحو خلو سبزي نتمرعتي تطو كبل يعني بز غزيزي نزيهم قلت عين السبعة زياتهم حرام يخون على مرعى مالتي وبخال عينة من قد دماني خمن ريقو بزحات سبات علو بطعمي طمع دلوم ناي جنزب حمام دلوم بزحات سبات علو حتى يبل زي شخي زي يبل بزحات سبات يرعيلو لدرجة يعني شاهي تبرد ناي شاهي تي غطف ود غطف شكر ود شكر عب أرماديو عدس يومو دخلو دك تبعتيو علو إذا نقر زي استاتهم كما تخلو ترايد خفت
ስጋዕ ኣብዚ ዝበፅሑ ደቂ ተባዕትዮ ናይ ጠማዕ ሕማም ዘለዎም ኣለዉ ስለዚ እንድሕር እዚኦም ሰባት እዚኣቶም ነፍሶም ዝፈልጡ ተኮይኖም ብሕልፊ እዚ ሰብኣይ እንድሕር ሰበይቲ ኣምፂኡ ከምዚ ዓይነት እዚ ሙዓመላ ክዓመላ ተኮይኑ ንዕኡ ኣብዚ ግዜ እዚ ሓራም ክምርዓው ይብል ማለት እዩ ብካልእ መንገዲ ድማ at the same time ድማ ይብል እንተደኣ ሓደ ወዲ ተባዕታይ ነፍሱ ዘይከኣለ ግን ነፍሰይ ክኽእል እየ ብመን ኣቦይ ክሕግዘኒ እዩ ኣቦይ እቲ መሳርፍ ናተይ ክህበኒ እዩ ኣነ ሓዳር ክገብር እየ ኢሉ ካብ ኣቦኡ መሳርፍ ድፅበይ ሰብ እንተደኣ ኮይኑ ድማ ነዚ ከዓኒ ሬዲ ይኮነን ዘሎ ስለዚ ኣብዚ ነገር እዚ ከይወድቕ ኣብቲ ጭቆና ናይ ጓል ኣንስተይቲ ምስ ኣምፅኣ ኣብ ሕማቕ ጭቆና ያዕኒ ዙልሚ ከይዘልማ ማለት እንተዘይተመርዓወ ይሕሾ ሰብ እዚ ስጋዕ ሬዲ ድኸውን ስለዚ ሰለስቲአን እዚአን ገሊፅና ሕጂ ራብዐይቲ ሓንቲ ተሪፋትና ማለት እዩ መዓስ እዩ ታሽሙ ድማኒ መርዓ ድማኒ ተፀለአ ድኸውን ሓራም ኢልና እዚኣ ቅድሚ እዚኣ ነበረት ሓራም ኢልና ሱና ኢልና ፈርዲ ኢልና ሕጂ ድማኒ መርዓ ተፀለአ ድኾነሉ ሰዓት ከዓ ኣሎ ይብሉ እሱ ድማኒ መን ካፈ ኣን ዩእዝየ ዘውጀተሁ ፊዚካሊ ወይ ከዓ ፋይናንሻሊ ኣብዚ ሰዓት እዚ ነዚ ሰብ እዚ ያዕኒ ሙተኣክድ ኣይኮነን ዘሎ ተመርዕየ ኣነ ፅቡቅ ሓዳር ክገብር እየ ወይ ፀገም የብለይን ዝብል ኣተሓሳስባ ይብሉን እንታይ ደኣኒ ቁርብትለይ ሸክ ኣለዎ ቁርብትለይ ፍርሒ ኣለዎ እንተምፅያያስ ከመይ ገይረ ክሕዛ እየ ዝብል ኣተሓሳስባ እንተደኣ ኣለዎ ተኮይኑ ሰብ እዚ መክሩህ ይኸውን ማለት እዩ መርዓ ነዚ ሰብ እዚ መክሩህ ይኸውን ማለት እዩ ስጋብ መዓስ ስጋዕ ከይዱ ነቶም ድፈልጡ ሰባት ያዕኒ ናይ ሕክምና ይኹን ናይ ድኾነ ይኹን ነገር ፍልጠት ሰባት ዘለዎም ንዖም ከይዱ ኣማኺሩ ስጋዕ ኣብዚ ግዜ እዚ እቲ ሕማሙ ቁርብትለይ በሪሁ እንድሕር ሰበይቲ ምፅኡ ወይ ደቂ ምስ ወለደ ነዚ ነገር እዚ ሃንድል ክገብሮ ድኽእል ተኮይኑ እንተደኣ ንዓኣ ነዛ ሰበይቲ እዚኣ ምስ ደቃ ኤክስፐንስ ናይ ላይፍ እንድሕር ዘይጥምዓላ ተኮይኑ ወነፍስ ልከላም እንድሕር ክእለት ኣለዎ ተኮይኑ ምስ ፈለጠ እንታሽሙ ምስ ረኸበ ማለት እዩ ሓገዝ ምስ ረኸበ ካብ ካልኦት ሰባት ሙተኣኪድ ኮይኑ መፂኡ ንወላ ሓደ ሰብ ክጎድእ ከም ደይክእል መፂኡ ምስ ዝርድኦ ኣብዚ ግዜ እዚ ክምርዓው ሓላል ዓለይሁ ያዕኒ ኣብዚ ግዜ እዚ መክሩህ ኣይከውንን እዩ መርዓናቱ እንታይ ደኣ ቅቡል እዩ ማለት እዩ ሓንቲ ፖይንት ድማኒ ለማ እንታይ ኢሎም ኢነ ልኹጥበተ على الخطبة حرام أو مكروه لهم إذا أنتي مالتيا هذا سب يقيد يحصي نزا قال زيات حصيوا ما شاء الله كابتوعيات فاميلي صبغتيا وكل نجر أخلاق دلوا وحسب ونسب دلوا خوين ورخيبوا سلاز قيد تحصيوا بدحريو እዚ ሰብ እዚ ንሓደ ዓርኩ ይነግሮ ማለት እዩ ኣነ ከምዚ ኢለ ተሓፂ ይብሎ ማለት እዩ እዚኣ ቆልዓ እዚኣ ካብዚ ቦታ እዚ ካብዚ ገዛ እዚ ኢሉ እቲ ኢንፎርሜሽን ምስ ዝነግሮ እዚ ሰብ እዚ ይኸይድ ነቲኣ ተዓርኩ ማለት እዩ ብድሕሪ እዚ ሰብ እዚ ከምኡ ምስ በሎ ኸይዱ ብሕቁኡ ኸይዱ ነዚኣ ቆልዓ እዚኣ ተሓፂዩ ይምርዓዋ ማለት እዩ እቲ ተሓፂዋን ከሎስ መሊሱ እቲ ሓደ ከም ገለ ገይሩ ኣቕኒዑ እቲ ሕፀ ከም ድብል ይገብሮ ንሱ ኸይዱ ይምርዓዋ እዚ ነገር እዚ ኩልኩል እዩ ወሓራም እዩ ከምዚ ዓይነት እዚ መርዓ ገይሩ ድምርዖ ሓራም እዩ يأسم من فعل هذا الأمر إذا تزوج بهذه الطريقة يكون مكروها يبل مالتي وعبز كزيزي كم زعينة أمار عواجر ودمر عوسب تدعلو تخينو مكروه يقبر له أبسلمنا تقبلنا ديبلو إسرح يقبر له مالتي أجي أبزيانا قرزيا إكزامبل يمتص مالتي مقيرة يبل إذا سبزي مقيرة شمو دنبرة مالتي
انتايبل ما قلبني أحدا برأيه ورجاحة عقله إلا غلام استشرته مرة في خطبتي فتاة كانت جميلة وأديبة وحسيبة ونسيبة فقال لي يا أمير إنها لا تصلح لك فقلت لما فقال لي أنا رأيت رجلا يقبلها حجي أبز جزيزي እዚኣ ንእሽትለይ ስቶሪ ኣላ ማለት እዩ ሙቂረተ ዝበሃል ነይሩ ኣብዚ ግዜ እዚ እንታይ ይብል ሓደ ቆልዓ ነይሩ ሓንሳብ ምስ ሓተትክዎ በቲ ዓቅሉ ናቱ ገይሩ ማለት እዩ እዚ ሰብ እዚ ሕጂ ሙቂረተ ማለት ሲ ብጣዕሚ ስማርት ዝኾነ ሰብ እዩ ነይሩ ወላ ሓደ ሰብ ካብቲ ሓንጎሉ ዝለዓለ ኣተሓሳስባ ዝነበሮ ሰብ ኣይነበረን ብጀካ እዚ ወዲ እዚ ግን መፅኡ ንዓይ ዝንእሽተይ ቆልዓ እዚ ግን መፅኡ ረቲዑኒ ወይ ከዓ ኣሕሚቁኒ ይብል ማለት እዩ ነዚ ቆልዓ እዚ ከይደ ሓደ ግዜ ኣብቲ ሕፀናተይ ሓቲተዮ ጓል ኣንስተይቲ ከም ዝመሰለት ተሓፅየ ከም ዘለኹ ኢለዮ ስለዚ እዚ ሰብ እዚ እንታይ ኢሉኒ እዚ ቆልዓ እዚ ላ ተስልሑ ለከ ኢሉኒ ንዓኻ ትኸውን ኣይኮነትን ኣንታ ኣሚር እዚኣ ሰብ እዚኣ ንዓኻ ትኸውን ኣይኮነትን ይብለኒ ኣብዚ ግዜ እዚ ንምንታይ ከምኡ ትብል ኣለኻ ምስ በልክዎ ኣነ እኳ ሓደ ግዜ ሪአየ ኣለኹ ሓደ ሰብኣይ ክስዕማ ሪአየ ኣለኹ ይብል ማለት እዩ ብድሕሪኡ ብድሕሪ ቁርብ ግዜ ማለት እዩ እዚ ሙቂረተ ኢንቪቴሽን ይመፆ ማለት እዩ ካብ መን ካብዚ ወዲ እዚ መርዓ ንዓይ ንዓ ኣብቲ መርዓ ናተይ ወዓል ኢሉ ይፅውዖ ኣብቲ መርዑ ይኸይድ ማለት እዩ ስለዚ ምስ ከደ እዚ ሰብ እዚ ሰፕራይዝ ይኸውን ምክንያቱ እቲ መርዓት ናይዚ ሰብ እዚ ኮይኑ ዝረኸባት ኣትምርዓው ደላ እታ ነፍሲ ጓል ንሱ ሓፂዋ ዝነበረ ኮይኑ ይረኽባ ማለት እዩ ስለዚ ከይዱ ይሓቶ ከምዝስ እንደይበልካንን ይብሎ ንምንታይ ዳ ሕጂ ስኻ የትካ ንዓ ተመርዒኻያ ይብሎ ማለት እዩ ኣብዚ ግዜ እዚ እንታይ ይብሎ እወ ያዕኒ ሓደ ሰብኣይ ክስዕማ ሪአ እንደይበልካንን ምስ በሎ ይብሎ እዚ ወዲ ንእሽተይ ድማ እወ ኣቦኣ እዩ ትስዕማ ዝነበረ ሰብኣይሲ ኣቦኣ እዩ ኢሉ ይምልሰሉ ሕጂ እዚ ነገር እዚ ይብል ኣብ እስልምና ኣክሰፕትድ ኣይኮነን ቅቡል ኣይኮነን ይብል ማለት እዩ ካልእ ድማኒ ዘዋጀል ቁሩር ዝበሃል ድማ ኣሎ እዚ ዘዋጀል ቁሩር ድማ ዝተፀልአ መክሩህ እዩ ኣብ እስልምና ይብል ማለት እዩ መሰለን ይብል ከመይ ማለት እዩ ዘዋጀል ቁሩር ማለት እዩ ሓደ ሰብኣይ ከይዱ ንሓንቲ ምስ ክምርዓዋ ኢሉ ሕፀ ምስ ዝገብር ኣብዚ ግዜ እዚ ይሓትት ማለት ፎር ኤግዛምፕል እንታይ ይብል እንታይ ኣኸ እዚኣ ጓልኩም እንታይ ዓይነት ትምህርቲ እያ ትኸይድ ዘላ እንታይ ዓይነት ዩኒቨርሲቲ እያ ትመሃር ዘላ ኢሉ ምስ ዝሓትት እዚኦም ሰባት እዚኣቶም ጓልና ደኣን ዶክተራ እንድያ ይብልዎ ማለት እዩ ሕጂ ዓላ ኣሳሲ እናሃ ዶክተራ ይቕፅል ማለት እዩ ሰብ እዚ ግን ብድሕሪ ሽወያ እንታይ ይረክብ ማለት እዩ እዚኣ ቆልዓ እዚኣ ጋና ኣብቲ ሜዲካል ፊልድ ኣብቲ ትምህርቲ ማኣዲ ትምህርቲ ዳያ ደላ እምበር ጋና ትምህርታ ከም ዘይወደአት ይረክብ ማለት እዩ እዚ ሽዑ ንዓኡ ሰፕራይዝ ይኸውን ስለዚ ቁሩር እዚ ዘዋጀል ቁሩር ይበሃል ማለት እዩ ወካልእ ኤግዛምፕል ድማኒ ናይ ዘዋጀል ቁሩር ድማኒ ክሕፀያ እንከሎ እንታይ ይብልዎ እቲኦም ስድርኡ ጓልና 19 እያ ይብልዎ ማለት እዩ ድሕሪኡ ኣብቲ ከትበል ኪታብ ክግበር ምስ መፀ እቲ ዶኩሜንት ገለመለ እቲ ኣይዲ ካርድ ምስ ተረኣየ እዚኣ ሰብ እዚኣ 32 ዓመታ ኮይኑ ይፀንሕ እዚ ግዜ እዚ እቲ ዝበልዎ ሓሶት ምዃኑ የረጋግፅ ኣሎ ማለት እዩ እዚ ድማ ዘዋጀል ቁሩር ይበሃል ኣብዚ ግዜ እዚ ንኩሎም ኣይፅቡቁን ነቲ ዝምርዓው ደሎ ወላ ነታ ትምርዓው ደላ ኣይፅቡቁን እዚ ድማኒ ከምኡ ስለ ዝኾነ ድማ
ኣብ እንታሽሙ ኣብ እስልምና ተቐባልነት የብሉን ይብል ማለት እዩ። ካልእ እዚ ኩሉ ንሪኦ ኩሉ ግዜ ጠብዓን ብዙሕ ነገራት ኣሎ ዘይብልካ ነገር ኣለኒ ኢልካ ነቶም ካልኦት ሰባት ያዕኒ ደይንስኻ ደይ ጠባይካ ወይ ከዓ ሓደ ነገር ደይብልካ ኣለኒ ናተይ ኢልካ መሰለን ሓደ ሸባብ ማኪና ፅቡቕ ማኪና ሒዞም ኣብቲ እንዳ ሕፂቶም ክኸዱ ዝረአዩ ኣለዉ። ኣብዚ ግዜ እዚ እዚኦም ፋሚሊ እዚኣቶም እዚ ቆልዓ እዚ ሃፍታም ይመስሎም እዛ ማኪና እዚኣ ከመይ መሰለት ማኪና ሒዙ ክመፅእ ከሎ ናቱ ገይሮም ይወስድዋ ወሱ ድማ የእምኖም ባዕድ ሽወያ ድማኒ ናቱ ከምደይ ኮነት ክፍለጥ ከሎ ኣብዚ ግዜ እዚ ፅቡቕ ኣይርከብን ማለት እዩ ንክልቲኦም ወገን። ስለዚ ዘዋጀል ቁሩር ዝበሃል ድማ ረቢ ደይፈትዎ ስራሕ ስለ ዝኾነ ድማ ኣብ እስልምና ድማ መክሩህ ኮይኑ ይተርፍ። ስለዚ እዚ ኩሉ ገሊፅና ማለት እዩ ሸርጥታት ናይ መርዓ ነገር እንታይ ዓይነት ክኸውን ከም ዘለዎ 4 ነገራት ገሊፅና። ስለዚ ሆፕፉሊ ኢንሻአላህ ተረዲእና ንክኸውን ፅኒና ሰሚዕናዮ ተረዲእና ንኸውን ኢንሻአላህ። እዚ ኩሉ ጌጋታት ዝግበር ኣብዚ ኮሚኒቲ ናትና ምስ ህዝቢ ናትና ነዚ ምስ ሰማዕና ንጌጋታት ንገብሮ ነበርና እንተደኣ ኣሎ ተኮይኑ ኢንሻአላህ ንዑ ፈሊጥና ንክንእርሞ ወኢንሻአላህ ንደቅና ዋልድ ይኹና ኣወዳት ረብ العالمين ረቢ ድፈርሓ ወረቢ ድፈርሑ ንክህብወን ረቢ ናብ ረቢ እንዳሽመና ነቐርብ ማለት እዩ ለመና ነቐርብ። وجزاكم الله خير والسلام عليكم ورحمة الله وبركاته.